بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میرے تمام ݙیکھݨ والے دوستاں دی خدمت ہے، سلیم سرمد ہک واری ول حاضر۔ جیویں کہ تساں ݙٹھا ہوسی، میں گزشتہ جیڑھا ویڈیو اپلوڈ کیتے یونس گرچانی the death دے حوالے نال، اوندی خودکشی دے حوالے نال، تے اڄݨ تک یوٹیوب دے اتے اوہا ڳالھ چلدی پئی ہے، چونکہ ہک جیڑھا ہے نا، اے سانحہ ہے، اے ہک غیر یقینی اور غیر متوقع ہے اور بڑے ݙکھ دی ڳالھ ہے۔ یوٹیوب دے اتے ایں حوالے نال اڄݨ تک اے ڳالھیں تھیندیاں پئن، قیاس آرائیاں کہ کیوں تھئے اے واقعہ، کیویں تھیا ہوسی۔ کجھ لوگ یونس دے پیو کوں قصوروار ٹھہریندے پئن تے کجھ لوگ جیڑھے نا انہاں دے جتھاں رشتہ کیتا نے آر جے مہوش بارے ڳالھیں کریندے پئن، اوں اتنا ڳالھیں۔ تے میں جیڑھا نا ویڈیو لیٹ ای ریکارڈ کر کے اپلوڈ کریندا پیاں کہ کوشش کیتی ہے کہ تھوڑا جیہا ہک ڈیپلی جائزہ گھناں تے ایں سارے واقعے دا کہ یونس نے خودکشی کیوں کیتی، اوندے محرکات کیا ہن اتے کیڑھی ڳالھ ہئی جیکوں یونس کوں اپݨی زندگی دا خاتمہ کرݨ تے مجبور کر ݙتے۔ ویسے تاں سب توں جیڑھی وݙی وجہ ہے، او ہے میرے خیال دے وچ فنانشلی پرابلم۔ ساݙے جیڑھے معاشی حالات ہن، سب توں وݙی وجہ اوہا ہے، سب توں وݙی ساݙی دشمن اوہا ہے۔ آر جے مہوش وی ہک وضاحتی ویڈیو جاری کیتی، ہک ویڈیو اپلوڈ کیتی، تے اوں وی یعنی اپݨی وضاحت پیش کیتی کہ یونس دی جیڑھی ہے نا خودکشی دی وجہ کیا ہے۔ تے اوں یعنی اپݨی صفائی پیش کیتی کہ لوگ ساݙے تے جیڑھا نا الزام پئے ݙیندن، ساݙی کردار کشی پئے کریندن، تے یونس جیڑھا نا اساں اوکوں رشتہ ݙتا ہا۔ تے جیویں ہوندی ہے ہک شرائط کہ میں اپݨی بیٹی جیڑھی ݙتی ہے، ظاہر ہے میں اوندی سیکیورٹی واسطے کجھ نہ کجھ لکھواوݨا ہا اور ہر کوئی لکھویندے۔ تے جیڑھا معاملہ ہا تے او کجھ ہیں طرح دا ہا کہ 10 مرلے ہن شہر دے، جام پور دے میرے خیال دے وچ، جیویں انہیں لکھوا ݙتا ہا یونس دے پیو کہ اے 10 مرلے وی اساں مسکان زہرا دے ناں کر ݙیسوں تے اتھاں مکان وی بݨوا ݙیسوں تے ول میرے خیال دے وچ 4-5 تولہ سونا وی ہا، زیور وی ہا۔ تے خیر، او کہانی تساں سݨی کھڑے وے کہ آر جے مہوش شادی کیتی تے ول ایکوں آکھیا کہ توں ہݨ شادی کر اپݨا، میں نکاح کر گھدے، ہݨ میں اپݨے شوہر دے گھر شفٹ تھیندی پیاں تے توں شادی کر۔ اوں والدین کوں پیغام بھجوایا، یونس دے والدین کوں، تے یونس دا جیڑھا نا او ڳالھ بات گھر ٹری تے انہیں ول کجھ لوگ ہوندن جیڑھے لا چا کرݨ والے ہوندن، انہیں یونس دے پیو کوں آکھیے کہ اے لوگ یوٹیوبر ہن، اے گلیمرائز دنیا ہے، تے اتھاں جیڑھا نا اے تیݙے لڑکے کوں پھسا گھنسن، جائیداد تہاݙی ہڑپ کر گھنسن۔ آر جے مہوش جیڑھی ویڈیو جاری کیتی، اوں ݙسایا کہ یونس دا پیو خود آیا تے اوں ساکوں آکھیا، میں جو وی کال کیتی کہ تساں اپݨا ہݨ شادی دی تیاری کرو، ہک ݙینہوار اچانک آ ڳئے، کلہا آ ڳئے تے آکھیوس کہ اساں جیڑھا نا شادی تاں کریندے ہیں، لیکن اساں کوئی جائیداد یا پراپرٹی وغیرہ تیݙی بیٹی دے ناں نہیں کر سڳدے، تے شادی کرݨ کوں تیار ہیں، توں بے شک ہک جوڑے ساکوں جیڑھے اپݨی بیٹی اپݨا رخصت کر ݙے، اساں گھن ویندے ہیں، تے اساں اتھائیں دیہات وچ اپݨے جیڑھا دیہی ساݙا گھر ہے، دیہات دے وچ اتھائیں رکھیندے ہیں، تے ساݙی کم گزران نال تھیسی۔ تے اے ڳالھ وی اوں کیتی کہ تساں اگر ݙیوݨ چاہندے وے تے ہیں شرط تے اساں گھنݨ کوں تیار ہیں، یونس دے پیو۔ تے ول آر جے مہوش آکھیا کہ میں تہاکوں ݙسیساں۔ تے ول میرے خیال دے وچ کجھ ݙینہوار دے بعد، کوئی ݙو چار ݙینہوار دے بعد آر جے مہوش ویڈیو اپلوڈ کیتا یوٹیوب تے، اوں ݙسایا کہ اساں جیڑھا رشتہ ختم کریندے پئے ہیں، یونس دا پیو آیا ودا ہئی۔ تے اوں اے ڳالھیں کیتیاں کہ اساں پراپرٹی وغیرہ، سیکیورٹی وغیرہ کجھ نہیں ݙے سڳدے، تساں اگر ایویں رشتہ ݙیندے پیو۔ میں چونکہ خود بڑے مشکل مراحل توں گزر کے ایں سٹیج تے آئی ٻیٹھی ہاں، ایں مقام دے اتے میں بڑی اوکھی یعنی اپݨے بچے دی پرورش کیتی۔ تے میں نہیں چاہندی کہ کل کوں میری بیٹی کوں وی ایں طرح دے کوئی حالات پیش آون، یعنی انہیں تحفظات کوں مد نظر رکھدے ہوئے ݙسایا کہ میں جیڑھا نا اے رشتہ اساں تروڑیندے پئے ہیں، ختم پئے کریندے ہیں۔ میری بیٹی دی شادی کتھیں نہ کتھیں تھی ویسی، نوجوان ہے۔ ڳالھ اصل اے ہے کہ پراپرٹی ہے، 10 مرلے دا پلاٹ، مکان، زیور وغیرہ، اے چیزاں یعنی او ارینج نہیں کر سڳیے یا ݙیوݨ نہ چاہندے ہن، مسئلہ اتھاؤں خراب تھیا۔ اوندے بعد شاید یونس دی اݨ بݨت تھئی والدین دے نال، تے اوں یعنی سوسائیڈ کمٹ کر ݙتی، اوں یعنی خودکشی کر ݙتی۔ تے لیکن اے اساں کوں مکمل پوری ہمدردی ہے ساکوں۔ اللہ تعالیٰ غریق رحمت کرے یونس کوں، اوندے جیڑھے والدین ہن انہاں نال وی ساکوں ہمدردی ہے۔ تے ول ہک ٻی ڳالھ ہے کہ یونس جیڑھا نا، او صرف اپݨے والدین کوں ݙکھ نہیں ݙے ڳیا، اپݨے پچھوں ہک بیوہ وی چھوڑ ڳئے، ݙو بچے وی چھوڑ ڳئے۔ جیڑھے یونس دے قریبی ذرائع ہن، دوست ہن، یوٹیوبر، انہیں دے تھرو میکوں پتہ لڳے کہ یونس آلریڈی شادی شدہ ہا تے اوندے ݙو بچے وی ہن۔ ݙیکھیے، او شخص، او نوجوان، اللہ تعالیٰ اوکوں غریق رحمت کرے، اپݨی زندگی دا خاتمہ کر ڳئے، اپݨی آخرت، اللہ تعالیٰ اوندے تے کرم فرماوے، اللہ تعالیٰ اوندی مغفرت فرماوے۔ تے یعنی پچھوں کتنے لوگیں کوں او، کتنے لوگیں دی زندگی جیڑھی ہے نا اوکھی کر ڳئے، ݙکھی کر ڳئے۔ تے آر جے مہوش دے خاندان تے وی لوگ اوندے تے وی سوالات پئے کریندن کہ اوندے تے وی لوگ اوکوں وی کرٹیسائز پئے کریندن، اوندے تے وی انگلی کھڑی پئے کریندن۔ تے یونس دے جیڑھا پیو ہے، اوندے تے وی لوگ ڳالھیں پئے کریندن طرح طرح دیاں۔ میں تہاکوں جیویں گزارش کیتی ہے کہ جتنے منہ اتنی ڳالھیں۔ تے بہرحال یونس اپݨی زندگی دا خاتمہ کیتا اور بلا جواز کیتا۔ میں سمجھداں کہ یونس، جیویں میں ݙٹھے یوٹیوب دے اتے، یعنی اوندا اٹھݨ ٻہݨ، چال چلݨ، الاوݨ ٻولݨ، یعنی میں جیڑھا ہے اوندی شخصیت دا جائزہ گھدے، میکوں ایویں محسوس تھئے کہ یونس میچور کائنا ہئی۔ یونس دے وچ اتنی قابلیت، ذہنی قابلیت، شعوری قابلیت، اتنی فہم و فراست کائنا ہئی کہ یونس زندگی دے فیصلے کر سڳے ہا یا یونس زندگی اور موت دے فرق کوں سمجھ سڳے ہا۔ یونس اتنا میچور کائنا ہئی، یونس اتنا ذہین کائنا ہئی، یونس اتنا ذمہ دار شخصیت نہ ہئی کہ او زندگی اور موت دے فرق کوں سمجھے ہا۔ تے او یعنی ہک جیڑھی دنیا ہے اوکوں سمجھے ہا تے زندگی دے مقصد کوں سمجھے ہا۔ بہرحال اوں بندے دی خود اپݨی میں سمجھداں کہ غلطی ہے، کیونکہ جیوݨ دے ٻئے وی ٻہوں سارے رستے ہن، ٻہوں سارے طریقے ہن۔ ضروری کائنی کہ ساݙی ہک خواہش پوری نہیں تھئی تاں اساں خودکشی کر گھنوں۔ تے اگر ایویں ہی ڳالھ ہووے ہا کہ لوگ کوئی خواہش پوری نہ تھیوݨ تے، کوئی ضرورت پوری نہ تھیوݨ تے خودکشیاں کریندا، تاں دنیا دے وچ زندہ کوئی کائنا ہووے ہا۔ ہر انسان دی کوئی نہ کوئی حسرت ہوندی ہے پئی، کوئی نہ کوئی خواہش ہوندی ہے پئی۔ کجھ پوریاں تھی ویندیاں ہن، کجھ پوریاں نہیں تھیندیاں۔ لیکن ایندا مطلب اے نہیں کہ ساکوں خودکشی کر گھنݨی چاہیدی ہے، ساکوں اپݨی زندگی وی تباہ کرݨی چاہیدی ہے، آخرت وی تباہ کرݨی چاہیدی ہے۔ تے اپݨے جیڑھے پسماندگان ہن پچھوں جنہاں کوں چھوڑ کے ویندے ہیں یا ساݙے جیڑھے خاندان دے افراد ہن انہاں کوں ݙکھا کرݨا چاہیدا ہے۔ اے تے ہن اصل وجوہات۔ باقی لوگ، اللہ معاف کرے، ٻیاں وی ٻہوں طرح دیاں غلط ڳالھیں کریندے پئن، آر جے مہوش دے خلاف وی کریندے پئن، اوندے پیو دے خلاف وی کریندے پئن، میں کہیں دے خلاف نہیں کریندا، کیونکہ میں کہیں دے گناہ نہیں ݙٹھے، میں کہیں دے عیب نہیں ݙٹھے۔ اللہ تعالیٰ کرم فرماوے، اللہ تعالیٰ یونس دی مغفرت فرماوے۔ تے ساݙی مکمل ہمدردی ہے اوندے والدین نال، اوندے پیو نال۔ اللہ تعالیٰ انہاں کوں صبر جمیل عطا فرماوے۔ بہرحال، اگر اے ݙو فریقین، آر جے مہوش دی ڳالھ ہے جیڑھی میں رد نہیں کریندا، کوئی وی انسان اگر کتھائیں اپݨی بیٹی ݙیندے تے میرے خیال دے وچ ایں طرح دے تحفظات ہوندن پئے کہ ایندے نال کیا سلوک کیتا ونڄ سڳدے یا ایندی جیڑھی نا ازدواجی زندگی ہے کل کوں کیویں گزردی ہے تے کیا مشکلات پیش آندیاں ہن۔ تے انہیں خدشات کوں مد نظر رکھدے ہوئے، ایں ݙر خوف جیڑھا ہک ذہن وچ ہوندے کوں ݙیہدے ہوئے آر جے مہوش کوں غلط نہیں کیتا۔ اگر کوئی سیکورٹی دا مطالبہ کیتے، کوئی پلاٹ یا مکان، او کیونکہ او آر جے مہوش آکھیے کہ میں جیڑھا اے مطالبہ کیتا ہے تے ویسے وی یعنی انہاں دے کول ونڄݨا ہا پلاٹ مکان، انہاں the property, میݙی نہ ہئی، میں صرف ہک سیکورٹی کیتے ایہو کیتے، کیونکہ انسان دے بدلݨ دا کوئی پتہ نہیں ہوندا۔ تے باقی جہاں تک ڳالھ ہے یونس دے والد دی، یونس دا والد، ݙیکھو، ہک انسان ایں سٹیج تے ہے کہ او اٹھدے ٻہندے کچہریاں دے وچ، یعنی اوکوں زندگی دا اور دنیا دا بھرپور تجربہ ہے۔ تے یا تے ہے کہ اوکوں اپݨے پتر کوں، اپݨے بیٹے کوں سمجھاݨے وچ کوئی غلطی تھئی ہے۔ تے یا تے اے مسئلہ ہے، یا وت اے ہے کہ او جیڑھا نا لوگیں لا چا کیتے اوندے کن بھرین، تے او بد دل تھی ڳئے ایں رشتے کنے، ایں معاملے کنے، اوں شاید اوکوں یعنی سیریس نہیں کیتا ایں ڳالھ کوں۔ تے اوندے وچ بہرحال اے ہوندا رہندے، ساکوں پتہ نہیں ہوندا کہ ساݙی اولاد کیا کریندی ہے، ساݙی اولاد کیا سوچیندی پئی ہے، کیا کرݨ والی ہے، کوئی علم نہیں ہوندا، خدا کوں پتہ ہوندے۔ باقی اولاد رس رنج کریندی ہے، رلدی رہندی ہے، تے جیڑھا نا گھر ہی چھوڑ ویندی ہے اولاد، رس ویندی رہندی ہے۔ تے ہر چیز کوں مینج کرݨا پئے ویندے۔ خدا ڄاݨدے اوندے کنے اے میٹر مینج کیوں نہیں تھیا یونس دے پیو کنے۔ تے بہرحال اے جیڑھا نا یونس دا ہک اینجھا فیصلہ ہا، اینجھا غلط فیصلہ ہا، جئیں ٻہوں سارے یعنی لوگیں کوں، اوندے اپݨے خاندان دے اتے، اوندے اتے اور اے ݙوجھا جیڑھا ہے جتھوں انہاں دا رشتہ تھیا پیا ہا، منگنی تھئی پئی، اوں خاندان دے اتے لوگیں کوں بلا جواز، چونکہ ساݙے کنے کوئی پروف کائنی، کہیں دی کردار کشی نہیں سے کر سڳدے، لوگیں کوں کرٹیسائز کرݨ دا ہک موقع ݙتے۔ باقی اپݨی دنیا تباہ کر ڳئے، آخرت اللہ تعالیٰ اوندی اچھی کرے، دعا کریندے ہیں۔ تے یونس ݙیکھو نا، اگر اوندے وچ اتنی میچورٹی ہووے ہا، اتنا سمجھدار ہووے ہا، تے ہک گھر اوندا ہے پیا، اوندی بیوی ہے، ݙو ٻچے ہن۔ تے جیویں میکوں اوندے قریبی جیڑھے کلوز دوست ہن، یوٹیوبر ہن، انہاں دے تھرو، سوشل میڈیا دے تھرو پتہ لڳا کہ اوں نوجوان دے وچ شاید زندگی دا جیڑھا نا ہک معیار، ہک مقام شاید ایں حد تک ہا کہ اگر کوئی خواہش ہے دل دے وچ، او پوری نہیں پئی تھیندی، تے ول جیڑھا نا زندگی توں کنارہ کشی کر گھنݨی چاہیدی ہے، دنیا کوں چھوڑ ݙیوݨا چاہیدا ہے، اہل و عیال کوں روندا چھوڑ ݙیوݨا چاہیدا ہے، پیو ماء کوں جیڑھا نا او انہاں دی زندگی موت جیڑھی ہے نا او تنگ کر ݙتی ونڄے۔ تے ݙیکھو ہݨ یتیم ٻچے کوں، ٻچے اپݨے کوں یتیم کر ڳئے، اپݨی بیوی کوں بیوہ کر ڳئے، والدین کوں روندا ہویا چھوڑ کے ڳئے۔ اگر اوں بندے دے وچ سنجیدگی ہووے ہا، اوں بندے دے وچ میچورٹی ہووے ہا، اوں بندے دے وچ قابلیت ہووے ہا، اوں بندے دے وچ ذہانت ہووے ہا، فہم و فراست ہووے ہا، او زندگی ہے نا جیڑھی، اوندا رخ ڈائیورٹ کر ݙیوے ہا، اپݨی خواہش دا رخ ڈائیورٹ کر ݙیوے ہا، اتنی محنت کرے ہا، اتنا فنانشلی طور تے سٹرانگ تھیوے ہا کہ دنیا خود اوندی ہر خواہش پوری کرݨ کوں تیار ہووے ہا۔ لیکن اوں بندے دے وچ اے قابلیت کائنا ہئی۔ معذرت دے نال اگر یونس دے کوئی دوست یا اوندے رشتہ دار اے ویڈیو ݙیہدے پئن، انہاں کوں اگر تکلیف پہنچدی پئی ہے تے میں معذرت خواہ ہاں، میں معذرت چاہندا ہاں۔ اوندے والدین کنے وی اگر انہاں کوئی ڳالھ کوں ݙکھ پہنچدا پئے۔ تے یونس میکوں لڳدے کہ ہک جیویں کچی عمر دا ٻال ہوندے نا، ایں طرح دا اوندا ذہن ہا۔ بلا شبہ شادی شدہ ہا، بے شک شادی شدہ ہا، اوندے ٻچے ہن۔ تے کیوں سارا ہک بلوچی جیڑھا ٹرائب ہے، بلوچی جیڑھا ہک کلچر ہے قبائلی، اوندے وچ شادیاں کم عمری، کم سنی دے وچ کر ݙتیاں ویندیاں۔ اتے جیندے نتائج اے ہن سامݨے دا۔ ہک تاں سارا جیڑھا سسٹم ہے، برادری دے وچ شادی، کزن میرج، یعنی ٻالیں کوں بالکل زندگی دا، یعنی شادی دا، ازدواجی زندگی دا کوئی شعور وی نہیں ہوندا۔ کم سنی دے وچ شادی کر ݙتی انہیں دی، اپݨا یعنی کم عمری دے وچ شادی کر ݙتی، بیاہ کر ݙتا، تے ٻچے وی تھی ویندن، گھر وی چل پوندے۔ لیکن انسان جیلے ہک باقاعدہ یعنی شعور دی دہلیز دے اتے، بلوغت دی دہلیز دے اتے، ذہنی طور تے جیلے انسان بالغ تھیندے، اوکوں پتہ لڳدے کہ اے میری ازدواجی زندگی جیڑھی نا کیجھے مقام تے ہے، اے جیڑھے میرا والدین دا فیصلہ ٹھیک ہا یا غلط ہا، میکوں اتھاں شادی کرݨی چاہیدی یا نہ کرݨی چاہیدی، بعد پتہ لڳدے۔ والدین رشتے وی کر ݙیندن، شادیاں وی کر ݙیندن، جیویں ساݙا ہک سسٹم ہے کم عمری دے وچ۔ اس دے نتائج بھیانک ایں طرح دے برآمد تھیندن کہ ول کہیں ݙوجھی جاہ تے دل لاوݨ۔ دنیا گلیمرائز ہے، بڑی چکا چوندھ ہے، ایندی روشنی ہے جیڑھی۔ انسان ظاہر ہے ہک کھلے ماحول نکلدے، یونس دی فیلڈ ایں طرح دی ہے، یوٹیوبر ہا، او لوکیں نال ملدا جلدا ہا۔ بہرحال، جیویں ہے کہ اگر اے رشتہ تھی ڳیا ہا، منگݨی تھی ڳئی ہئی، اے معاملات باقاعدہ طے پا ڳئے ہن، اوندی قیمت جیڑھی بے جا قیمت چکائی ہے یونس۔ اگر یونس تھوڑا جیہاں، یعنی ایندے وچ میچورٹی ہووے ہا یونس دے وچ، یونس سمجھدار ہووے ہا، تے ذہنی طور دے اتے یونس جیڑھا نا سمجھدار ہووے ہا، میرے خیال دے وچ اے فیصلہ نہ کرے ہا خودکشی دا، اپݨی زندگی دا خاتمہ نہ کرے ہا، اپݨی زندگی کوں ڈائیورٹ کر ݙیوے ہا، کنورٹ کر ݙیوے ہا، کہیں ٻئے روٹ دے اتے، کہیں ٻئے رخ دے اتے محنت کرے ہا۔ یوٹیوبر ہا، اوندے لنکس ہن، اوندے دوست ہن، او اپݨا ہک نویں سمت دی طرف اپݨا سفر کرے ہا، اپݨی محنت کرے ہا، کامیابی ہے جیڑھی او حاصل کرے ہا، اوندے بعد اپݨی پراپرٹی بݨاوے ہا، کاروبار ودھاوے ہا۔ تے ول ہک مسکان زہرا کیا، کئی دنیا پوری بھری پئی ہے الحمدللہ، اللہ تعالیٰ دے خوبصورت چہرے، خوبصورت لوگ۔ تے یونس کوں میرے خیال دے وچ ایندا اچھا متبادل مل ونڄے ہا۔ تے اے میں سمجھدا کہ یونس دا غلط فیصلہ ہئی۔ تے باقی دعا کر سڳدے ہیں کہ اللہ تعالیٰ یونس دی مغفرت فرماوے، اوندے جیڑھے اہل و عیال ہن، او جیڑھے ٻچے چھوڑ کے ڳئے گھر والیں کیتے، انہاں کوں صبر جمیل عطا فرماوے، اللہ تعالیٰ انہاں کیتے وی آسانیاں پیدا فرماوے۔ تے بہرحال اللہ تعالیٰ کرم فرماوے، اللہ تعالیٰ تہاݙے تے راضی تھیوے تے میرے تے راضی تھیوے۔ تے اڄ دی ڳالھ مہاڑ تہاݙے تک اتنا ہی، تے انشاءاللہ ول ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ اللہ۔